ئامېرىكىدىكى ئۇيغۇر پاناھلانغۇچىلارنىڭ پاناھلىق ئىشلىرىنى تېزلىتىش ھەم قولايلاشتۇرۇش مەقسىتىدە مەخسۇس خىزمەت گۇرۇپپىسى قۇرغان. بۇ گۇرۇپپا كىشىلىك ھوقۇق ئىنستىتۇتى دىرېكتورى ئېلىسىيا ماسسىمونو ۋە ئىلگىرى ئامېرىكا كاتىۋاتلىقىدا خىزمەت قىلغان سكوت بوسبىنىڭ باشچىلىق قىلىشى ۋە قانۇن فاكۇلتېتىدىكى ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسى ئەزالىرىنىڭ بىر ئارىغا كېلىشى بىلەن قۇرۇلغان. ئامېرىكىدىكى مۇساپىرلار ئىشلىرىنى بىر تەرەپ قىلىدىغان ئىدارىنىڭ خىزمەتلىرى ئاستىلاپ كەتكەن بىر ئەھۋالدا، ئۇلار خىتاي ھۆكۈمىتىنىڭ دۆلەت ھالقىغان باستۇرۇشلىرىنىڭ تەھدىتكە ئۇچراۋاتقان ئۇيغۇرلارنىڭ پاناھلىنىش ئىشلىرىنى تېزرەك ھەل قىلىش ئۈچۈن پائالىيەت باشلىغان. بۇنىڭ ئۈچۈن ئامېرىكىدىكى ئۇيغۇر پائالىيەتچىلەر، لاگېر شاھىتلىرى ۋە ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ بىر قىسىم ئەزالىرى بىلەن ئۇچرىشىپ، بۇ مەسىلىنى ھەل قىلىشنىڭ يوللىرى ھەققىدە كۆپ قېتىم پىكىر ئالماشتۇرغان. تۈركىيە سائادەت پارتىيىسى ۋە كېلەچەك پارتىيىسىنىڭ پارلامېنتقا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قىلمىشلىرىنى تۈركىيە بۈيۈك مىللەت مەجلىسىنىڭ ئىرقىي قىرغىنچىلىقى دەپ بېكىتىش توغرىسىدا تەكلىپ سۇنغان بولۇپ، بۇ تەكلىپ ھاكىمىيەت بېشىدىكى ئادالەت ۋە تەرەققىيات پارتىيىسى ۋە ئۇنىڭ شېرىكى مىللەتچى ھەرىكەت پارتىيىسى تەرىپىدىن رەت قىلىنغان. سائادەت پارتىيىسىنىڭ پارلامېنتتىكى گۇرۇپپىسى باياناتىدا، سائادەت ۋە كېلەچەك گۇرۇپپىسى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى ئىنسانىيەتكە قارشى قىلمىشلىرىنى تۈركىيە پارلامېنتى تەرىپىدىن ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېنىقلاش ئۈچۈن ئومۇمىي مۇزاكىرە ئېچىشنى ئوتتۇرىغا قويدۇق، دېيىلدى. ئامېرىكا دۆلەت ئىشلار كاتىۋاتلىقى خەلقئارا ئالاقە مەركىزىنىڭ ئالاھىدە ئەلچىسى جېيمىس روبىن خىتاينىڭ ھەر دائىم ئامېرىكىنىڭ يامان خەۋەرلىرىنى تارقىتىش، خىتاينى ماختايدىغان تەشۋىقاتلارنى بازارغا سالغانلىقىنى بىلدۈرگەن. ئۇ يەنە خىتاي تاراتقۇلىرىنىڭ ئۇيغۇرلار ھەققىدىكى خەۋەرلەرنى قامال قىلىدىغانلىقىنى ۋە ئىسلام دۆلەتلىرىنىڭ بۇنىڭدىن خەۋەرسىز قالغانلىقىنى تىلغا ئالغان. ئۇ يەنە مۇنداق دېگەن: شى جىنپىڭ ئىچكى كابىنېت يىغىنىدا ئۇيغۇرلارغا قىلچە رەھىم قىلماسلىق دېگەن سۆزنى ئىشلەتكەن. خىتاي رەھبەرلىرىمۇ بۇ يىغىندا ئۇيغۇرلارغا قوللانغان ئۇسۇللارنى ئوتتۇرىغا قويغان. نېمە ئۈچۈن پۈتكۈل مۇسۇلمانلار دۇنياسى ئۇيغۇرلار دۇچ كەلگەن ۋەھشىيلىكلەرنى بىلمەيدۇ؟ نېمىشقا بۇ مەسىلىگە كۆڭۈل بۆلمەيدۇ؟ چۈنكى خىتاي ئۆز ئۇسلۇبىدىكى تەشۋىقاتلارنى تولۇق ۋە ئۈنۈملۈك ئۇسۇلدا دۇنياغا تارقىتىدۇ. ھەقىقىي ئەھۋالنى خەۋەر قىلىشتىن ئۆلگۈدەك قاچىدۇ. ئۇيغۇر ۋەكىللىرىنىڭ ياۋروپادىكى يىغىنلىرىغا بېرىشى ۋە تاراتقۇلاردا گەپ قىلىشىغا جەن جەھلى بىلەن قارشى تۇرىدۇ. ھەر دۆلەتتىكى خىتاي ئەلچىخانىلىرى بۇنداق يىغىننىڭ ئېچىلىشىغىمۇ كۈچىنىڭ بارىچە توسقۇنلۇق قىلىدۇ. ۋېنگرىيە باش مىنىستىرى ۋىكتور ئوربان 9-ماي بۇداپېشتتا زىيارەتتە بولغان خىتاي پىرېزىدېنتى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندىن كېيىنكى باياناتىدا، خىتاي بىلەن ۋېنگرىيەنىڭ يادرو ئېنېرگىيەسى سانائىتى قاتارلىق ھەرقايسى ساھەلەردىكى ھەمكارلىقنى كېڭەيتىدىغانلىقىنى ئېلان قىلدى. ئوربان ۋېنگرىيە پايتەختىدە ئۆتكۈزۈلگەن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا، خىتاي يېڭى دۇنيا تەرتىپلىرىنىڭ تۈۋرۈكلىرىنىڭ بىرى، دېدى. ئوربان يەنە ۋېنگرىيەنىڭ خىتاينىڭ ئۇكرائىنانىڭ تىنچلىق پىلانىنى قوللايدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكىدا بايدېن ھۆكۈمىتى كېچىككەندىمۇ كېلەر ھەپتە خىتاي تاموژنا بېجى ھەققىدە يېڭى قارار چىقىرىشقا تەييارلىق قىلماقتا. بلومبېرگ بىلەن سۆھبەتلەشكەن بۇ ئەھۋالدىن خەۋەردار مەنبەلەرگە قارىغاندا، جو بايدېن خىتاينىڭ ھالقىلىق ساھەلىرىنى نىشان قىلغان تاموژنا بېجىنى ئېلان قىلىدىكەن. بۇ يېڭى تاموژنا بېجى دائىرىسىگە خىتايدىن كەلگەن توكلۇق ماشىنا، باتارېيە ۋە قۇياش ئېنېرگىيەلىك باتارېيە قاتارلىق مەھسۇلاتلار كىرىدىكەن. خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭ ياۋروپادىكى رەسمىي زىيارىتى جەريانىدا 12 دۆلەت پۇقرالىرىغا 2025-يىلنىڭ ئاخىرىغىچە ۋىزىسىز كىرىش ھوقۇقىنى ئۇزارتقانلىقىنى ئېلان قىلدى. ئىگىلىنىشىچە، فرانسىيە، گېرمانىيە، ئىتالىيە، گوللاندىيە، ئىسپانىيە، مالايسىيا، شۋېتسارىيە، ئىرلاندىيە، ۋېنگرىيە، ئاۋسترىيە، بېلگىيە ۋە ليۇكسېمبۇرگ پۇقرالىرى 2025-يىلى 31-دېكابىرغىچە ۋىزا ئالماي خىتايغا بارالايدىكەن.